महाफिल में पढ़ते हैं और फिर भी इनसे सीखें। अल्लाह तबारक व तआला हमें इस ज़ौक़ को आम करने के लिए हमारी इन खिदमात को कबूल फरमाए और हम सबको सीखने की तौफ़ीक़ अता फरमाए, क्योंकि सीखने का दरवाज़ा कभी बंद नहीं होता। जैसे मैंने अर्ज़ किया है कि हमें सीखते 50 बरस हो गए और अभी भी सीख रहे हैं। जो सीखते रहते हैं वो कायम रहते हैं, और जब अपने आप को कामिल और अकमल समझते हैं वो ख़त्म हो जाते हैं। तो मेरी दुआ है कि अल्लाह तबारक व तआला हमें कुरान पाक को सीखने, समझने और उस पर अमल करने की तौफ़ीक़ अता फरमाए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वइज़ क़ाल इब्राहीम रब्बि इज्अल हाज़ल बलद आमिनन वज्नुबनी वबनी। वइज़ क़ाल इब्राहीम रब्बि इज्अल हाज़ल बलद आमिनन वज्नुबनी वबनी। रब्बि इज्अल हाज़ल बलद आमिनन वज्नुबनी वबनिय अन नअबुदल असनाम। रब्बि इन्नहुन्न अضلल्न कसीरन मिनन नासि फमन तबिअनी फ़इन्नहु मिन्नी। فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم। وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني
واجنبني وبني رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم ربنا إني أسكنت من ذريتي بواد
ربنا بواد غير ذي زرع عند بيتك المحرم يا ربنا بواد غير ذي زرع عند بيتك المحرم يا ربنا بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات وارزقهم من الثمرات لعلهم يشكرون بواد غير ذي زرع عند بيتك المحرم بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة
فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن ربنا إنك تعلم ما نخفي وما نعلن ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. الحمد لله. الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق. إن ربي لسميع الدعاء. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعائي ربنا اغفر لي ولوالدي. ربنا اغفر لي ولوالدي. ربنا اغفر لي ولوالدي.
ربنا اغفر لي ولوالدي ربنا وتقبل دعائي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب صدق الله العظيم اللہ جزاکم اللہ. یہ تھے مشہور مجھے ایک نعت پڑھنی ہے حاجی صاحب کا حکم ہے. نعت بھی آپ کو سنا. سب حضرات مل کر درود پاک پڑھ لیجیے. اللہم صلی علی ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشین ہے بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشین ہے ایسا کوئی محبوب ملتا نہیں کیا کیا دو جہاں کو تیرے در سے ملتا نہیں کیا کیا دو جہاں کو تیرے در سے ایک لفظ نہیں ہے کہ
تیرے لب پہ نہیں ہے، ایک لفظ نہیں ہے کہ تیرے لب پہ نہیں ہے ایسا کوئی محبوب، ہر ایک کو میسر کہاں اس در کی غلامی، ہر ایک کو میسر کہاں اس در کی غلامی، اس در کا تو دربان بھی جبریل امین ہے، اس در کا تو دربان بھی جبریل امین ہے، اور تو چاہے تو ہر شب ہو مثال شب اسرا، تو چاہے تو ہر شب ہو مثال شب اسرا، کیونکہ تیرے لیے دو چار قدم عرش بری ہے، تیرے لیے دو چار قدم عرش بری ہے، ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، اور رکتے ہیں یہی آ کے قدم اہل نظر کے، کیونکہ اس کوچے سے آگے نہ زماں ہے نہ زمین ہے، اس کوچے سے آگے نہ زماں ہے نہ زمین ہے، ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ، بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ، حسنت جمیع خصالہ صلو۔ تیرے ذکر کی ہیں یہ برکتیں